ناظرين ڪنري ۾ ننڍي عمر ۾ شادي تي پوليس ڪارروائي ڪري نينگري کي تحويل ۾ وٺي گهوٽ پنڊٽ ۽ نينگري جي پيء کي گرفتار ڪري ورتو آهي تفصيل معلوم ڪتا داس مالي کان داس ڇا وڌيڪ تفصيل آهي ان حوالي سان. جي ڪنري ڀرسان ننڍي ڄمار ۾ شادي ڪندڙ جوڙو منڊپ مان گهوٽ ۽ ڪنوار سميت گرفتار ڪيو ويو ڪنري پوليس جي چوڻ موجب ڪنوار جي ماء ڪويتا ڪولهي جي فرياد تي پڪو موڙ جي ڳوٺ ڪرشن واڻيو ۾ ڪنري پوليس شادي ڪائي دوران ڇاپو هڻي ننڍي عمر ۾ ڪنوار گڏي ڌيء ٽيڪم ڪولهي ۽ گهوٽ مولچند وٽ گلاب ڪولهي کي شادي ڪرائيندڙ پنڊت ڏانو ڪولهي، نينگري جو پيء ٽيڪم ڪولهي ۽ ڏاڏو لينبو ڪولهي کي تحويل ۾ وٺي ڪنري ٿاڻي تي منتقل ڪيو آهي جڏهن ته ڪنوار جي ماء ڪويتا ڪولهي جو چوڻ آهي ته منهنجي نياڻي جي ننڍي عمر آهي منهنجو سهرو 50 هزار جي عيوض منهنجي نياڻي کي وڪرو ڪري زوري شادي پئي ڪرائي جڏهن ته ڪنوار گڏي ماء جا الزام ڪوڙا قرار ڏيندي چيو آهي ته مولچند سان شادي ۾ خوش آهيان منهنجي ماء وڪرو ڪري زوري شادي ڪرائڻ جو ڪوڙو الزام لڳائي رهي آهي جڏهن ته ڪنوار جي ڏاڏي ليمو ڪولهي صحافين کي ٻڌايو ته مون ڪا به پئسا ناهن ورتا نياڻي جي ماء نياڻي جي شادي بلوچستان ۾ پئي ڪرائڻ چاهي جيڪا نياڻي کي پسند نه هئي شادي نياڻي جي رضا خوشي سان پئي ڪرائي منهنجي پوٽي مولچند سان شادي ۾ خوش آهي، ماء وڪرو ڪرڻ جا ڪوڙا الزام لڳائي رهي آهي. ايس ايڇ او ڪنري جو چوڻ آهي ته جوڙي کي عمرڪوٽ وومين پوليس ڏانهن موڪليو ويو آهي جتي وڌيڪ تحقيقات ڪئي ويندي. جي. تفصيل ڏيڻ جي لاء داس اوهان جي مهرباني.